ادا مون نابين جي غريب جي مدد ڪيو ادا آهي ڪو الله جو مرد مومن الا. ها ابا دعا تي رب خوش ڪندي ادا. او ابا مون غريب جي نابين جي بي روزگار جي بي پڙهيل جي اڻ پڙهيل جي جاهل جي مدد ڪيو ابا. مون ڪون پڙهيو ٽڪ ٽوڪ ٺاهيو منهنجي مدد ڪيو ابا. مون انڌو ٿي ويس منهنجي مدد ڪيو ادا. آهي ڪو غريب جي مدد ڪرڻ وارو نابين جي مدد ڪرڻ وارو. توهان ٽڪ ٽوڪ ٺاهيو ادا. توهان نه پڙهو ادا پوء پنو ادا مون غريب جي مدد ڪيو ابا. الله سائين توهان جا فالوور وڌائي ادا. ابا مون غريب جي نابين جي ادا مدد ڪيو ابا مدد ڪيو. ايڏو سارو ڌنگ مڙس 10 رپيا ڏنا اٿس. 10 رپيا ۾ مدد ٿيندي آ ڇا؟ ڇا تون ڏسين نه ڇا؟ پوء مان ڏسان ڪونه ٿو ڪو مان نابين آهيان انڌو ته نه آهيان جو ڪونه ڏسندس. نه تنهنجي مدد ڪئي آ ۽ تون هروڀرو ڀونڊا ڇا لاء پيو ڏين؟ پوء 10 رپين جي ڪهڙي مدد آهي؟ 10 رپين مان مون ڪهڙيون ٻنيون وٺندس آئون؟ مدد ڪر ته ماڻهو 1000 ڪو 500 ڪو ڏي. پوء هاڻ جيتري غريب جي پڄندي اوتري توکي ڏيندو يا توکي هاڻ پلاٽ آئون وٺي ڏيان سانگهڙ ۾؟ غريب ته پوء مون سان گڏ اچي بيهه نه پن نه پوء آئون به ڪاروبار پنهنجو ڪيان پيو نه پنهنجي روزي ڪڍان پيو. نه تون ڇا ٿو چوين توکي خيرات ۾ اسان هي ٻني لکي ڏيون ڇا؟ لکي ڏي ماڻهو 20 رپيا ٿو ڏي پوء ماڻهو ائين نه توکي منع هي ڇا؟ 10 رپيا ڇا دابلي کي هٿ نه لاء قيمتي آ روزاني جي 1500 ڏيهاڙي ٺاهيان ٿو هن مان. 1500 ڏيهاڙي تون نابين آهين سڄي؟ آئون نابين آهيان ته پوء مونکي ٽڪ ٽاڪر نئون فيشني نابين آهيان نه معنيٰ ڏسان ٿو انڌو آهيان ڏسان ٿو انڌو آهيان اڙي نه ڪر ٿي نه دابلي کي نه هٿ لاء يار ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ منهنجي ڳالهه ٻڌ تو مونکي 10 رپيا ڏنا نه. مون توکي ان ۾ لعنت ڏني، هاڻي تون وڃ بس جان ڇڏ. هڪڙو منٽ هڪڙو. ته ڇا آهي ني توکي؟ ڇا آهي چئي ٿو سچي بچي انڌو آهين تون مشڪري پيو ڪرين. ته پوء آئون هينئر جديد دور جو جديد انڌو هوندو آهي نه جديد دور جو ماڻهو جديد انڌو هوندو ماڻهو ڏسندو سهي هوندو انڌو معنيٰ. هڪڙو منٽ ڏي ڏسان هي. هي ڇڏ هي وڏو فن مان لٺ ورتي آهي مون وڏو فن جي لٺ آهي بانس جي ڪونه آهي. اڙي نه لاء عينڪ نه لاء انڌي جي عينڪ لائيندي ماڻهو ان کي ڇا ڏسڻ ۾ ايندو. نه هي تو معنيٰ ماڻهن کان ٺڳي ٿو ڪرين هي ڇا هي نقلي آهي ته پوء تو مون کي 10 رپيا ڏنا ته جان ڇڏ نه بس ڳالهه ختم بس هاڻي. هي تون معنيٰ ماڻهن کان ڦريندو ائين ڇو بابلو نه ڦر ڳالهه ٻڌ منهنجي هڪڙي ڳالهه ٻڌ تو نابين جي ڪانچ مٽائي آئي آئون چيو سچي بچي ڪو غريب آ هي ته آئون به غريب ته آهيان نه پوء آئون وري ڪهڙو وري مڪيش امباني جو ڀاء آهيان اڙي ڇڏ يار دابلي کي ڇڏ آئون آهيان نه پوء معنيٰ انڌو آهيان جديد فيشني انڌو. I am disco انڌو and not blind man and اد سي and اد not سي. نه هي تو دابلو ڇو ڪٿان کنيو اٿئي چوري ڪري آيو آهين هي دابلو چوري ڪيو اٿئي. نه پهرين آئون معنيٰ ائين پنندو هوس هٿن تي. هي تون ائين چوري ٿو ڪرين. چوري ڪونه ٿو ڪيان. هي ٺڳي ٿو ڪرين مطلب. ٺڳي به ڪونه ٿو ڪيان پنان ٿو مان. ڏسين ڪونه ٿو چاهين پنان ٿو نه ڏسين به تون آئين مان الله جي نالي ورتو تون 10 رپيا ڏنا مون ڏسي ورتا مون کي انڌو ته ڪونه آهيان مون ڏسي ورتا پوء. نه تو 10 رپيا ڪيئن ڏٺا؟ تون معنيٰ اهي ٺڳي ٿو ڪرين تون سڀني ماڻهن کي تو مون کي 10 رپيا ڏنا نه پچار ڇڏ مان توکي 100 رپيا ڏيان ٿو منهنجي ڏهاڙي ٿي وڃي ڏهاڙي ٿو خراب ڪرين منهنجي. نه هي چشمو ڏي. چشمو ڪونه ڏيندس مان چيو هي منهنجو اسٽائل از فيشن از ا گريٽ مين اينڊ not چشمو نه پنندو ڪر منهنجو مان کي ڏسڻ ۾ ڪونه ايندو مان هي چشمو لائيندس پوء مان ڪيئن انڌو لڳندم ماڻهو ڏسي ويندا نه منهنجو. 10 رپئي سميت مون کي 50 رپيا ٻيو ڏي نه ته آئون ڪونه ڇڏيندوسانء. ته پوء مون ڏوهه ڪيو ڇا؟ تون هاڻي لٺون ڦرين پيو مون کان وٺين پيو. مون کي 50 رپيا وڌيڪ ڏي. يار تو ائين چيو. ڏس ڏس هي چونڪ منهنجو پريون چونڪ تنهنجو پاڻ ٻئي ڀائر پنهنجي ڀت ڀت سان گڏ ڳالهه ختم. ها ڀاء ڏاڙهي نه وڃان بس هاڻي تون پنهنجي پريون چونڪ سنڀال آئون ٻئي چونڪ تي وڃان هي اچي ويو هتي ڪتو منهنجو ڏهاڙي وڃائيندو. ماڻهو هڪ ماڻهو فيشني ٺيڪ ٿيو not and blind and اڌ سي اينڊ اڌ not سي معنيٰ عينڪ جي بغير از not انڌا. اينڊ عينڪ وڇي انڌا. سو هاڻي هلون ٿا پاڻ اڄ not انڌا not blind مين گو ڪمائنگ ڪمائنگ 1500 ڏيهاڙي ڪمائنگ. ايترو ته اسان مستري به ڪونه ٿا ڪمائين جيترو هي ٿا ڪمائين. وري فنڪاري 10 رپيا ڇو ڏني وري لعنتون پيا ڏي انڌا هيون.